अस्सलाम वालेकुम नाज़रीन, प्रोग्राम है आपकी आवाज़। ये ज़रा सुने, ये लोग कहाँ पे इस वक़्त मजबूरी की हालत में बैठे हुए हैं। अपनी तरफ से तो ये बाहर के किसी मुल्क में आई हैं, मगर क्या हुआ इनके साथ, वीडियो हमारे पास है, ये सुनते हैं। अस्सलाम वालेकुम जी। वालेकुम सलाम। साडी जी अपील है गवर्नमेंट ਨੂੰ ਪਾਕਿਸਤਾਨ FIA ਨੂੰ ਅਸੀਂ ਜੀ 9-10 ਬੰਦੇ ਆ ਜਿਹੜੇ 12 ਇੱਥੇ ਯਮਨ ਦੇ ਵਿੱਚ ਸਾਨੂੰ ਇਹਨਾਂ ਤਨਖਾਹ ਦਾ ਲਾਲਚ ਦੇ ਕੇ ਤੇ ਇਤਨੀ ਤਨਖਾਹ ਮਿਲ ਸੀ ਯਮਨ ਦੇ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਬੁਲਾ ਲਿਆ ਜੀ ਅਜ਼ਹਰ ਹੁਸੈਨ ਨਜ਼ਰ ਹੁਸੈਨ ਵਜ਼ੀਆ ਤੇ ਉਹਦੇ ਬਿਰਾਤ ਤੇ ਅਲੀ ਹਮਜ਼ਾ ਬਨੀਆਮੀਨ ਇੱਥੇ ਯਮਨ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੀ ਬਦਮਾਸ਼ੀ ਗੁੰਡਾ ਕਰਦੇ ਹੋ ਆਪਣੇ ਬਣਾਈ ਹੋਈ ਸੀ ਉਹਨੇ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਹੋਈ ਹੈ ਦਾ ਲਾਲਾ ਇੱਥੇ ਜਾਨ ਸਦੇ ਕੇ ਸਾਨੂੰ ਨੇ ਫਸਾਇਆ ਜੀ ਆ ਸਾਨੂੰ ਇੱਥੇ ਕਹਿ ਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਉੱਥੋਂ ਨਸ ਭੱਜ ਕੇ ਤੇ ਜੁੱਤੇ ਤੋਂ ਪਹੁੰਚਿਆ ਸਾਡੀ ਅਪੀਲ ਹੈ ਪਾਕਿਸਤਾਨ ਅੰਬੈਸੀ ਨੂੰ ਹੀ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ FIA ਨੂੰ ਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਕੰਪਲੇਨ ਕੀਤੀ ਜਾਵੇ ਇਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਕਾਰਵਾਈ ਕੀਤੀ ਸਾਨੂੰ ਬਾਜ਼ਿਆਬ ਕਰਾ ਕੇ ਬਾਇਜ਼ਤ ਪਾਕਿਸਤਾਨ ਭੇਜਿਆ ਜਾਵੇ ਬਿਲਕੁਲ ਸਾਡਾ ਹਾਲ ਵੇਖ ਲੋ ਮੁੱਖ ਤਸੇ ਬਿਲਕੁਲ ਜੀ ਅਸੀਂ ਸ਼ੁਰਤ ਖਾਨੇ ਤੇ ਬੈਠੇ ਆ ਯਮਨ ਦੇ ਵਿੱਚ ये यमन जनाब अरब मुल्क है और यहाँ पे ये लोग बैठे हुए हैं जहाँ पे इनको पता नहीं कि मदद पहुँचनी है या नहीं पहुँचनी। पाकिस्तानी सफारत खाने से भी ये कह रहे हैं, FIA से भी कह रहे हैं। और मैं आपको ये बताना चाहता हूँ कि जो लोग इस तरह का काम करते हैं वो भी पाकिस्तानी और उनमें इंसानियत नहीं है जिनके ये नाम ले रहे हैं। अगर शादी वहाँ पे की हुई है और ये एजेंट लोग हैं, पैसे लेके लोगों को यहाँ लाके फिर लवारस छोड़ देते हैं, कोई इनका वारस नहीं। प्रदेश में वो लोग इस चीज़ का अंदाज़ा लगा सकते हैं जिन्होंने तकलीफ़ें उठाई। जब आपके पास पैसे ना हो, रहने के लिए जगह ना हो, फिर पता नहीं इनके पासपोर्ट भी उन्होंने दिए हैं या नहीं दिए, वो अपने कंट्रोल में रखे हुए हैं। यमन कोई इतना अमीर मुल्क नहीं है, वो भी पाकिस्तान की तरह, मेरा पाकिस्तान से भी शायद हालात इतने बेहतर ना हो या मिलता जुलता हो, पर कोई इतना अमीर मुल्क नहीं। होता ये है कि जब हमारे लोग पाकिस्तान से किसी दूसरे मुल्क के लिए तैयारी पकड़ते हैं तो वो ये भी नहीं सोचते कि हमें लेके कहाँ जा रहे हैं। ये है एक बड़ा अहम सवाल। दूसरा सवाल ये है कि जो बंदा लेके आ रहा है वो इनसे ज़ाहिर है पैसे भी लिए होंगे और कहा होगा जनाब आपको वहाँ जाकर तो एक अच्छी नौकरी मिल जाएगी, आपको सैलरी मिलेगी। और यमन के वीज़े वगैरह इतना बड़ा इशू भी नहीं है कि वो बहुत बड़ा काम है कि आपने जिस तरह यूरोप का वीज़ा लेना, यमन का वीज़ा लेने के लिए काफ़ी तकलीफ़ उठानी पड़े या कुछ इस तरह के पेपर वगैरह तैयार करने पड़े। मगर क्योंकि हमारे लोग सादा है और दूसरा हमारे मुल्क के हालात ऐसे है कि हर बंदा चाहता है कि मैं यहाँ से निकल जाऊँ और ये नहीं देखता कि मुझे लेके कहाँ जा रहे। अब अगर ये बंदे पाकिस्तान में होते, तहकीक करते यमन के बारे में, तो इनको पता चलता जनाब कि वहाँ जाना कोई फ़ायदा नहीं। अब यमन में बैठ के ये पाकिस्तान जाने के लिए अपील कर रहे हैं। पहले यमन से पाकिस्तान से आने के लिए पैसे दिए हैं, अब FIA को और पाकिस्तान की एम्बेसी को कह रहे कि हमें किसी तरह वापस भेजा जाए, हमारे पास तो टिकट के पैसे भी नहीं, किराया भी नहीं। ये है एक बड़ा अहम सवाल। और जो पैसे थे इन्होंने वो एजेंट को दे दिए जिसका ये नाम ले रहे हैं। तो मैं ये अपने पाकिस्तानी जो भी लोग हमारे प्रोग्राम देखते हैं उनको बारहा दफ़ा कह चुका हूँ और कई दफ़ा मैंने इस तरह तवज्जो भी दिलाई कि जो भी है, जिस तरह के भी पाकिस्तान के हालात हैं, उसका ये मतलब नहीं है कि आप ऐसे फैसले करें कि आंखें बंद करके किसी भी मुल्क के लिए तैयार हो जाएं, आपको उस मुल्क की इन्फॉर्मेशन भी ना हो। अब ये जो लोग बैठे हुए सड़क पे जो वीडियो में नज़र आ रहे हैं, मुझे महसूस हो रहा है कि ना तालीम याफ्ता हैं, ना ही ये कोई किसी ऐसे ख़ानदान से तल्लक रखते हैं कि इनमें कोई इतनी समझ या बूझ हो। और इसी चीज़ का फ़ायदा जो है जो एजेंट है पाकिस्तान के वो उठाते हैं। उनको पता है कि ये अनपढ़ लोग, सादा लोग हैं। अब इन्हें जाहल तो नहीं कह सकते क्योंकि कौम की हालत ही ये है कि तालीम नहीं हमारे पास, शऊर नहीं है और ना ही हमारे मुल्क में कोई ऐसा सिस्टम बनाया गया जिसकी वजह से लोगों में ये चीज़ें पाई जाती। लेकिन इस सादगी का फ़ायदा उठाते हुए जो लोग दूसरे मुल्कों में जाते हैं वो बहुत चालाक शायर हो जाते हैं। फिर उन्होंने तरीका वारदा ये ढूंढा होता है कि ज़ाहिर है ये जो बंदा जिसका ये नाम ले रहे हैं ये पाकिस्तान में भी पैसे भेजना चाहता होगा और यमन से इतनी इनकम नहीं होगी, इसने सोचा इनसे पैसे लेके चलो पाकिस्तान में तो कोई चीज़ें पकड़ूँ या अपने घर वालों के ऊपर ख़र्च करूँ। और ये नहीं हो सकता ये पहला ग्रुप हो, इससे पहले भी उसने कोई इस तरह के काम किए होंगे, वो लोग सोशल मीडिया पे आने के काबिल नहीं होंगे।
اور ان سے پیسے لے کے ان کو وہاں پہ اب چھوڑ دیا۔ ناظرین، جہاں تک ہماری ایف آئی اے کی بات ہے، اگر ایف آئی اے چند سوالات وہاں پہ ایئرپورٹ پہ صرف کرے اور ان سے تھوڑا سا پوچھے، جب آنے لگے اس طرح کے ممالک میں، بندہ جب جہاز کی طرف، پلین کی طرف جا رہا ہوتا ہے تو ایف آئی اے کو بھی پتہ چل جاتا ہے کہ یہ بندہ سفر کر سکتا ہے یا نہیں کر سکتا، ہر چیز کا پتہ چل جاتا ہے، مگر کیونکہ وہ خود ملے ہوتے ہیں، وہ خود پیسے لیتے ہیں۔ اب اگر جب یہ واپس آئیں گے تو ان سے پھر پیسے لیں گے، انہوں نے اپنی دکان کھولی ہے۔ جہاں تک امبیسی کی بات ہے کہ وہاں کی امبیسی یمن کی ان کی مدد کرے گی یا نہیں کرے گی، پتہ نہیں وہاں پہ کیا حالات ہیں ہماری امبیسی کے، کیونکہ اپنی امبیسی تک پہنچنا بھی بڑا مشکل ہے۔ یہ تو زندہ بندے ہیں۔ میں نے ایک واقعہ دیکھا تھا یونان میں کہ کوئی فوت ہو گیا تھا تو اس کی مدد نہیں تھی کہ امبیسی نے، وہ مر گیا تھا تو مردہ کی نہیں کرتے تو زندہ کی کہاں سے کرنی ہے؟ جن کے لوگوں کے دل میں یہ رحم نہ ہو کہ ایک میت جا رہی ہے تو ہمیں پوری ہیلپ کرنی چاہیے۔ مجھے یاد ہے، میں کئی دفعہ ویسے تو واقعہ سنا چکا ہوں مگر کئی لوگوں نے نہیں سنا ہوگا، میرے والد صاحب کی وفات جرمنی میں ہوئی تھی 96 میں، تو ان کی میت ہم لے کے جب پاکستان گئے تو وہ کسٹم والے کھڑے تھے، میرے پاس کیمرہ تھا، وہ کہتا تھا مجھے کوئی دلچسپی نہیں کہ آپ کے والد صاحب کی وفات ہوئی ہے یا نہیں ہوئی، تو ویڈیو کیمرہ تھا، کہتا جی ہمیں کچھ لگاؤ۔ میں رشوت دے کے وہاں سے، میں نے کہا یار میرے پاسپورٹ پہ لکھ دو، کسٹم لے لو، میں واپس لے کے جانا کیا طریقہ؟ کہتا آپ پیسے دے دو تو لے جاؤ، واپسی بھی آپ کو کوئی پوچھے گا۔ لیکن وہ بندہ بھی مجھے یاد ہے جو ٹرالی باہر لے کے آیا والد صاحب کی جو میت تھی، تو اس کو ہم نے پیسے دینے چاہیے بزرگ کو، تو کہتا میں پیسے نہیں لیتا، مجھے تنخواہ ملتی۔ آج اس بات کو ایک عرصہ گزر گیا، دونوں لوگ مجھے یاد۔ تو ہمارا جو سسٹم ہے پاکستان کا، اس میں انسان ہیں مگر آٹے میں نمک کے برابر۔ اسی طرح امبیسیوں کی جو حالت ہے ہماری یہاں، آپ کسی بھی امبیسی میں چلے جائیں، جو وہاں پہ جا کر آپ کو کتنے مسائل کا سامنا کرنا پڑتا ہے، کتنے پرابلم ہوتے، وہی لوگ جانتے ہیں جو اس پرابلم میں پڑتے ہیں۔ جو لیگل ہے ان کے لیے اتنا بڑا مسئلہ نہیں، پاسپورٹ آپ آن لائن اپلائی کر دیں، آئی ڈی کارڈ آن لائن اپلائی کر دیں، یہ سب چیزیں ہیں ان لوگوں کے لیے جو لیگل رہتے ہیں۔ مگر جو غیر قانونی طور پر دوسرے ملک میں آتے ہیں، کیا امبیسی وہاں ان کو ٹکٹ دیتی؟ اگر یہی بندے یورپین ہوں تو یورپ کی امبیسی ان کو پوری مدد کرتی ہے، اپنے لوگوں کو آپ نے دیکھا وہ لے کے آتے ہیں، وہاں پہ بھجواتے ہیں، بعد میں وہ ان سے ٹکٹ لیں، جس طرح بھی لے، تھوڑے تھوڑے پیسے کر کے لے، مگر ایک دفعہ اپنے ملک میں لے کے آتے ہیں۔ لیکن آج تک پاکستانی اسی طرح کی ویڈیو آپ کو سوشل میڈیا پہ ملتی ہے، کوئی دبئی میں پھنسا ہوا ہے، کوئی کہیں پہ جیل میں پھنسا ہوا، کوئی کہیں پہ امبیسی سے اپیل کر رہا ہے کہ ہماری مدد کریں۔ حالانکہ امبیسی کو پتہ ہوتا ہے کہ ہمارے پاکستانی وہاں پہ بیٹھے ہوئے، یہ 9-10 بندے جو ہیں لوارث وہاں پہ بیٹھے ہوئے ہیں، اور وہاں پہ ایک مسلمان ملک ہے وہ، لیکن کیا حالات ان کے ساتھ بنے، کیا ہوا؟ اگر ہمارا پروگرام دیکھے تو ہمیں ضرور بتائیے گا یا رابطہ کیجیے گا، تاکہ ان لوگوں کے لیے نصیحت ہو جو اس طرح آنکھیں بند کر کے بغیر سوچے سمجھے کسی بھی ملک کا سفر کرتے۔ اس لیے کسی بھی ملک میں جانے سے پہلے تحقیق کیجیے کہ اس ملک میں اس طرح کی ضرورت ہے، اس طرح کا کام ہے۔ میری اطلاع کے مطابق ہمارا یمن جیسے ملک میں ان کے اپنے لوگ جو ہیں ان کو روزگار ملتا رہے تو بڑی بات ہے، پاکستانیوں کو تو بعد کا مسئلہ ہے۔ تو جناب، اب آپ کوئی جب یہاں بیٹھے تو پاکستان اچھا لگ رہا ہے، یہ ہوتا ہے کہ جب آپ قید میں ہوتے ہیں تو ذاتی اچھی لگتی، اور جب آپ تکلیف میں ہوتے ہیں تو ثانی اچھی لگتی ہے کہ یار وہی ٹھیک تھا، اپنا گھر تھا، جیسے بھی تھی روکھی سوکھی ہم کھا کے زندگی گزار رہے تھے۔ ہماری ٹھیک ہے بدقسمتی کہ ہم ایک قوم نہ بن سکے، ایک ملک نہ بن سکا، وہاں پہ ہمیں یہ سہولتیں نہ مل سکی۔ ہمارے یاشی کے جو لوگ تھے انہوں نے یاشی میں پوری قوم کا بیڑا گرک کر دیا ہوا، کچھ بھی نہ دے سکے عوام کو، غریب عوام کو صرف وہ باتوں سے، اور غریب عوام کا بھی قصور ہے، جس طرح یہ بغیر سوچے سمجھے یہاں پہ آگے، اسی طرح بغیر سوچے سمجھے وہ بھی چل رہے ہیں، ان کے پاس بھی عقل شعور نہیں ہے، وہ بھی انہی لوگوں کو ووٹ دے دیتے، کہاں سے لائیں وہ دوسرے لوگ؟ تو یہ حالات آج دوسرے ملکوں میں بنے ہوئے ہیں۔ نہ جی، ہمارے چینل کو سبسکرائب کریں، جڑے رہے ہمارے ساتھ تاکہ اور بھی پروگرام دیکھتے رہیں۔